تہاکوں سمجھ آ ویسی میری سٹوری، جے سکپ کر چھوڑیسو تاں ول پچھے شاید تہاݙے سمجھ اچ میری ڳالھ نہ آوے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ رفیق بلوچ ولا ہک دفعہ تہاݙی خدمت دے وچ۔ سیاݨے دی مثال ہے پنجابی دے وچ، جتھوں دی کھوتی اتھے ونڄ کھلوتی۔ تھی سٹارٹ ہویا بس، چابی کائنی وی کیا؟ کیا وجہ ہے، کیوں نہیں تھیندا پیا سٹارٹ؟ تھی ڳئی ہے سٹارٹ، تھی ڳئی ہے۔ ٹینشن ݙیندی پئی میں کہ چابی کائنی سی، شاید چابی ہاسی پیا، کوئی ٻیا وجہ ہے جیندی وجہ توں سٹارٹ نہ تھیندا پیا۔ سکول چاوݨ the time تھیندا پیا۔ اگر ویڈیو پوری ݙیکھسو تہاکوں سمجھ آ ویسی میری سٹوری، جے سکپ کر چھوڑیسو تاں ول پچھے شاید تہاݙے سمجھ اچ میری ڳالھ نہ آوے۔ بہرحال، میݙا ڳالھ ݙسݨ دا مقصد اے ہے، اساں چلݨے یوٹیوب تے سٹوری وائز اپݨے، کہ میں کیوں تہاکوں ہݨ اے سٹوری ݙیندا پیا۔ میں تساں ہک ݙو ݙینہہ پہلے میری ہک ویڈیو ݙٹھی ہوسی میں کہ میں کم چھوڑ کے لڳا ویندا پیا کہیں ٻئے پاسے، کہیں ٻی جاہ تے کم تے ویندا پیا۔ یقیناً میں ڳیا ہی ہاں کہیں ٻی جاہ تے کم تے، لیکن اتھاں کیا تھئے میرے نال اڳوں یا ایں کم دا کیا تھئے، سٹیپ بائی سٹیپ تہاکوں سمجھیندا ڄلدا میں۔ ٹینشن نہ گھنو، کیونکہ میں ہاں تے تہاکوں سمجھاواں، ایویں چا سمجھو ضروری۔ دروازہ بند کر گھنو، کیونکہ ٻیا کوئی بس بند۔ اے ولوں ہݨ ٹویوٹا۔ اچھا، تو میں آہدا پیا ہمی میں ڳیاں کم تے ٻی جاہ تے، تساں ݙٹھی ہے میری ویڈیو وچ، میں او کم چھوڑ کے کیوں ول آیا، اوندے وچ ہک ٻہوں وݙی وجہ ہے، تہاکوں میں ݙسیندا پیا۔ او وجہ اے ہے، میں جتھاں ڳیاں، اتھاں میکوں جیڑھے کمرے دے وچ میکوں رہائش ݙتے نے اپݨے گھر دے وچ، تے اوں کمرے دے وچ بالکل سگنل کائنا ہن، بالکل سگنل نہ، سم دے سگنل آندے ہن، نیٹ تے شروع ہے ہی نہ منڈھوں، وائی فائی وغیرہ اتھاں کشے کائنا ہئی۔ تے انہیں میکوں آکھیا کہ توں اپݨا ایڈجسٹمنٹ ہݨ ایں کمرے دے وچ کر، اتھائیں رہ، بغیر نیٹ دے سگنل کوئی نہیں۔ او گھر دے وچ ٹیلی فون والا ٹیبل والا رکھی پئن، آکھسی ساݙا جیڑھا کم ہوسی اساں تیکوں ہی ٹیلی فون تے فون کریسوں۔ میں پہلی رات ہی ڳیا تے میں جیڑھلے نظام ݙٹھے، ساری رات او فون وڄدی رہ ڳئی۔ او نہیں جو کوئی گھر والا کریندا پئے، او نوکرانی فون تے فون ماری پئی کہ اے کم کر، او کم کر، اے کم کر، او کم کر۔ میں آکھی اے کیا چکر ہے؟ ایندا پہلی رات اے حال ہے، پتہ نہیں اے اڳوں کیا کریسی۔ تے پچھے میں فجر نال سکول نہیں تے میرا شوق ہے میں کم کریندا رہ ویساں، میں نہیں چھڑیندا، جیویں ہے چلو تنخواہ چنڳی ہے میں لڳا رہ ویساں، چھوٹے موٹے رولیاں دا خیر ہے۔ لیکن میں تقریباً 9، 10 وڄے دے ٹائم انہاں دا سکول چھوڑے ولا ول آیا۔ تے میݙو جیڑھا میں ایں جاہ تے کم کریندا کھڑا ہمی، ایں the phone آئے میڈم دا پہلی دا، آکھیسی توں کیوں ڳئیں لڳا ایویں چھوڑ کے؟ تے ݙینہہ ݙینہہ دے وچ کہیں لالچ وچ آئیں کیا؟ میں آکھیا نہ، لالچ وچ میں کائنی، میں حالانکہ اصولاً میں لالچ وچ آیا پیا ہمی۔ میں کم کوں چھوڑیا ہی تاں ہوں کہ میکوں لالچ ہئی، اتھاں تنخواہ ذرا ڈھیر ہئی۔ تے آکھیسی بڑے سیاݨے تھیندے نے، آکھیسی لالچ دا فائدہ کوئی نہیں، اگر کوئی ٻی مسئلہ ہے، مسائل ہے، میکوں ݙس۔ میں اوکوں آکھیا، میں کہ نہ، میں کفیل دو اپݨے دو ڳیا وداں، میں ایں مسئلے کوں حل کر کے تیکوں دیگر تک ݙسینداں۔ تے میݙو پہلے فون کیتیسی اوں کنے، اوں آکھیے جیڑھا ہے توں میکوں ڈرائیور ݙے کے ڳئیں، ایں ڈرائیور کوں شودے کوں اتنا آئیڈیا کائے نہیں، تجربہ کائے نہیں، نواں ہے، ولا ایکوں تھوڑا سمجھ نہیں آندا پیا لوکیشن دا، ڈرائیونگ ٹھیک طریقے نال نہیں کر سڳدا پیا۔ ساݙے نال نکڑے نکڑے ٻال ہوندن، ولا فیملی ڈرائیونگ ہے، فیملی دی ڈرائیوری ہے، گھر دی ہے۔ ایندے وچ اے تے نہیں کوئی پاݨی دا ڈالا چلاوݨے یا کہیں بر دے وچ گاݙی چلاوݨے، جیڑھے طریقے نال بندہ چلیندا ودے، چلیندا ودے۔ اساں سارا ݙینہہ شہر وچ ودے ہیں، دکانیں تے ویندے ہیں، ولا نکڑے نکڑے ٻال ہوندن، تے کسی ڈینجر ہے، خطرہ ہے ساݙے کیتے۔ اچھا، میں کہ تہاکوں جیویں محسوس تھیندا پئے، تھیندا پئے۔ میں کہ میں تہاکوں شام تک ݙسیساں۔ شام تھئی ہے، دیگر تھئی ہے، تے میکوں فجر نال وی اوں ایہا ڳالھ کیتی، آکھیسی اساں ایں ڈرائیور کوں نسے رکھیندے، توں آویں نہ آویں، او تیݙی مرضی، اساں ٻیا ڳول گھنسوں، لیکن اے جیڑھا ہے ڈرائیور، اے نسے رکھیندے۔ میں پچھاں آکھیا تہاݙی مرضی۔ ولا پچھاں میکوں ذرا او کم وی آؤٹ لڳدا پیا، خراب لڳدا پیا، ایں خاطر خراب لڳدا پیا، انہیں دے تقریباً 3، 4 وگھے دا ہئی ہک ہوش۔ اوں ہوش دا آکھیسی تاں صفائی کرݨے، دھووݨے، تے کیا کیا کرݨے، ڈیلی صاف کرݨے۔ میں انہاں کوں آکھیا، میں کہ میں ہاں ڈرائیور، میں زیادہ کنے زیادہ ایہو کجھ کر سڳداں، جیڑھی گاݙی میں چلیندا پیاں میں اوندی صفائی کریساں۔ میں انہاں کوں آکھیا میں جیڑھی گاݙی چلیساں میں انہاں دی صفائی کریساں۔ انہاں میکوں ترے گاݙیاں دے چابیاں چا ݙتن۔ آکھیسی اے تریہے تیں چلاوݨن، بقالے دا الڳ ہے فجر نال، سکول دا الڳ ہے، تے ٻیا ہک ساݙا جیڑھا ایہو ہے مشوار ہن ساݙے جیڑھے چکر ٹورے دا، او الڳ گاݙی، او سب توں مہنگی VIP Mercedes S500، پتہ نہیں S600، او ٻی گاݙی ساݙے ٹور دے کیتے او ٻی گاݙی ہے۔ اچھا، میں آکھیا اے تریہے تیں چلاوݨن، بقالے دے کیتے لینڈ کروزر V8، اے تیں چلاوݨے، ساݙے دکان دے وچ ونڄ کے سودے گھن آوݨن، سکول نیوݨ کیتے ٻالیں کوں فورد ہئی، اوہی وݙی ہئی، اوندا ماڈل the میکوں پتہ کائے نہیں۔ جیڑھی ساݙے سپیشل مشوار ہن، ساݙے اساں ویسوں ٹورے چکر مارݨ، او مرسڈیز S600 جیڑھا ہے کہ سپورٹ ٻہوں یعنی کہ VVIP لوک ہن۔ میں ݙٹھے، رفیقا توں ایں ماحول وچ ایڈجسٹمنٹ کرݨ والا ہیویں، تے اے ماحول تیݙے کیتے نہیں۔ بے شک تیکوں 2500 کیا 5000 تنخواہ ہی ݙیون، میکوں لڳے اے ماحول میݙے ݙا دا نہیں، میں اپݨے آپ کوں قید وچ فیل کریندا پیا ہاں۔ تے میں انہیں کوں کم the pressure we کجھ ہا، کجھ اوں کنے علاوہ وی میں انہیں کوں ݙوپہریں دا آکھے، میں کہ اپݨے چابیاں سنبھالو، میں کم نہیں کریندا تہاݙے کنے۔ تقریباً دیگر دے ٹائم میں انہیں کوں آکھے، ایݙو ولا اے فون کیتی پئی دیگر دے ٹائم، آکھیسی ولدیں تے ول، نہ تے شام دے ٹائم اساں گاݙی ایندے کنے چیندے پئے، اساں اپݨے کیتے ٻیا ڈرائیور ڳلیندے ہیں، جے تیݙا نہ آئے تاں اساں ڳلیندے ہیں۔ پچھے میں ݙٹھے اے کم وی ویندے، او ہی ساݙے کنے نہیں تھیندا۔ پچھے میں انہیں کوں آکھے، میں کہ خلاص میں اوساں تہاݙے کنے ولا ول۔ میں او کم کوں چھوڑ کے ولا اتھاں ول آیاں انہیں دے کولو۔ تے شام دے ٹائم میݙے آوݨ کنے پہلے پہل گاݙی وی سعودی چا گھدے۔ ایں جیڑھا میں ڈرائیور ݙتی پیا ہمی، اونکوں اوندے کولو چا گھدے سی۔ اونکوں آکھیسی توں ڈرائیونگ میݙے کنے نہ کر۔ میں مغرب کوں اتھائیں آن پڄاں، نماز پڑھدا پیا ہمی، دروازے دے اُتے سعودی آئے، شام دے ٹائم گاݙی چھکی ودا ہئی۔ میکوں فون کیتے، آکھیسی ٻاہروں آ، میں ٻاہروں ڳیاں، آکھیسی تیݙا کیا ہے، کیا تماشا ہے، توں یعنی کہ ایویں چھوڑ کے لڳا ویسیں۔ اگر اے ترتیب ہے، اوں ڳالھیں جیڑھے میکوں کیتن مناسب ڳالھیں ہن، کوڑ نہ، کوئی ڳالھ اوندی غلط کائے نہ ہئی۔ اساں ہیسے کم ظرف لوک، میں تہاکوں اپݨی ڳالھ کریندا پیاں۔ اساکوں جو تھوڑی جئی جیڑھلے رڄ آ ویندی ہے، تھوڑا جیہاں کم the pressure آ ویندے، اساں بھڄݨ پئے ویندے ہیں، درکݨ پئے۔ میں تہاکوں اپݨی ڳالھ کریندا پیاں، تہاݙی نہ۔ تے میں اونکوں اوندے نال ہک ڳالھ میں رات ڈن کیتے۔ میں آکھے، جے تک ہاں میں سعودی عرب وچ، جے تک میں کریندا پیاں ڈرائیوری بغیر کفیل دے، کفیل میکوں سݙیا، میں تیݙی گاݙی روڈ دے اُتے کھڑائی ویساں، جتھاں ودا ہوساں۔ اوں کنے علاوہ میں کہ جے تک میں سعودی اچ ہاں، ڈرائیونگ کریندا پیاں، تیݙی ڈرائیوری کریندا رہ ویساں، تیݙے کنے کم۔ رات ولا میکوں منتاں کیتن سی، آکھسی اپݨا کفالہ میکوں ݙے، میں چاہنداں اوں کفیل دا رولا چھوڑ ݙے، او سݙے ونڄݨ چنڄݨ والی ڳالھ نہ ہووے۔ میں کہ میں ویندا ہی ہر سال دے بعد چھٹی، میݙا ویزا بچا پئی 10 مہینے، 10 مہینے دے بعد میں چھٹی ویساں۔ اگر تیکوں برداشت تھیندا پئے تاں میں تیکوں کفالہ ݙینداں، 10 مہینے دے بعد، میں کہ سال دے بعد 3 مہینے چھٹی۔ میں آکھیا یار پچھے میݙا گھر کون سنبھلیسی، توں 3 مہینے ویسیں، میݙا ڈرائیوری کون کریسی، میݙے ٻالیں کوں کون ݙیسی؟ پچھے میں کہ کفالے والی ڳالھ نہ کر، زیادہ ایہو ہوندا پئی میݙا تنخواہ ودھا مہینہ کھن، میں اونویں تیݙے نال کھڑاں، مہینے دا یعنی 100 کھن ودھا، میں اونویں تیݙے نال کھڑاں۔ تے فائنلی ڳالھ ایہا تھئی ہے، رات میں نال ڈیسائیڈ ڈن تھی ڳیا جو اوں آکھیا توں میݙی ڈرائیوری کریندا رہ ونڄ، فی الحال لڳا رہ ونڄ، کفالہ توں جیندے تلے ہیویں ہوویں پیا، میݙے کنے کم کریندا رہ ونڄ۔ تے میں ولا ول آیا، او پہلی ڈرائیوری کنے اونہی تے آ کے کم کریندا پیاں، جیڑھے تی خاطر میں ڳیا ہامی، وچوں تہاکوں ہک ویڈیو بݨا کے ݙتی ہامی، میں او کم چھوڑ آیا۔ اے حال ہوے تے اے کہانی ہوے۔ کیونکہ آزاد بندہ، ٻاہر دے ویزے والا بندے دا ایہو فائدہ ہوندے، جیڑھلے جتھاں چاہے او ونڄ سڳدے۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔